بسم الله الرحمن الرحيم. السلام عليكم مشاهدي قناتي ورحمة الله وبركاته. واليوم سوف أتكلم في اختصاص الكيمياء الصيدلانية العضوية Inorganic Pharmaceutical Chemistry عن موضوع Human Body Electrolytes Major Intracellular and Extracellular Electrolyte. Electrolytes as a definition is substances whose molecule dissociated into ions تتأين إلى أيونين when they are dissolved in water. إذن within the dissociation the electrolytes gives ions. هاي الأيونز are two types, cations اللي هي positively charged وأنيونز اللي هي negatively charged. طبعا هذه الالكترولايتس in biological system have very important rules. من ضمن هاي الالكترولايتس اللي عندها biological significance الصوديوم ايون هذا بالبوزيتيف, البوتاسيوم ايون هذا بالبوزيتيف, الكالسيوم ايون, المغنيسيوم ايون. اما بالانيونيك اللي عندها biological significance the chloride, the bicarbonate and the phosphate. لذلك هذه الايونز also will have a medical significance اذا صار نقص يصير deficiency in any of these electrolytes. راح ناخذ ايون الصوديوم. صوديوم ايون, صوديوم ايون have a biological significance. طبعا هو the most abundant ion in the human body, هو الاكثر توفرا وهو extracellular cation. extracellular دائما بالمحاليل خارج الخليه, داخل الخليه يقابله منه البوتاسيوم, بالانتراسيلولر بوتاسيوم حتى يتحقق التوازن. كصوديوم ايون has many physiological function او critical physiological function, من ضمنها regulates the body water distribution, aids in the impulse transmission and generation input action potential within the motor end plate, regulate the transfers of the calcium into the cells, وايضا من اهم اشغاله هو controlling blood pressure. We have two pathological conditions ممكن أن تحصل إذا صار abnormality أو imbalance بالليفل مال. عندنا الهايبرنايتريميا, هايبر means high, هايبرنايتريميا والهايبوناتريميا. الهايبوناتريميا when the sodium ion concentration below the normal level in the blood, والهايبر when the sodium ion concentration above the normal level in the blood. خلينا نشوف الفاكتورات that regulate the sodium ion in the body. شوف هذا الصوديوم ايون الليفل مالته in the body fluid شلون يصير concentration control مالته. It depends on water intake in response to thirst, من يعطش واحد شقد ياخذ مي. Excretion of water due to blood volume or body fluid osmolarity change. Kidney control وهو اهم control طبعا, kidney function هي اكثر شيء سبب مشاكل بالصوديوم ايون إذا أكو pathological condition. I can conserve or secrete the sodium ion concentration depending on the extracellular fluid and the blood volume, يعني بين قوسين under the control of hormones. ومن أهم الهرمون that control the sodium level هي الالدستيرون والكورتيزول. أكو system يسمونه رينين angiotensin system, هذا أيضا يدخل بالcontrol, هذا stimulate the adrenal cortex to secrete aldosterone اللي هو الأنتي secretory hormone. هذا رينين angiotensin system واحد من أهم السيستمات المسؤول عن controlling blood pressure. إذا من راح يصعد الصوديوم أيون نتوقع hypertension, ومن راح ينزل الصوديوم أيون نتوقع شنو hypotension. طيب cases in which hyponatremia occurs يمتى يصير, شلون يصير, من يصير increase in the water retention. هذا يحصل اما due to dilution of the serum or the plasma with fluids, يعني too much water intake, وهي قليل ما نلاحظها بس يصير ممكن من تنطي IV fluid ما بها صوديوم اكثر من الحجم اللازم يصير هي dilution, يصير hypotension. مثلا منطق جلوكوز واتر اكثر من الحجم اللازم يصير ديليوشن ويصير هايبوتنشن بسبب الهايبونايت ناتريمي. مثلا بالرينال فيلير بعض كيسات الرينال فيلير اللي يصير بها تنطم الجلوميرولاي ينتهي الجلوميرول فلتريشن, شوفه يبدي تنفخ ايديه ورجليه نتيجه
ال ان اكسكريشن اوف ووتر، هنا ايضا يصير هايبوتنشن لان الصوديوم راح يصير له ديليوشن. سو ريدكشن ان ذا صوديوم ووتر اكسكريشن، يعني من يصير less than 20 مل اكوفلنت اوف صوديوم ان ذا يورين، حالات الرينالز فيلير او النفروتك سيندروم، هاي الباثولوجيكال كونديشن اللي ممكن يصير بها ديليوشن. ووتر امبالانس مثل اكسسيف ووتر انتيك، بعض الكارديوفاسكولار ديزيز تؤدي الى ليفت اند رايت سايد هارت فيلير، ممكن انه توقف لشغل الكلى وتسوي ووتر ريتنشن. احيانا من الهايبوتنشن كيسز هي الاكسسيف سويتنج بسبب السان بيرن، راح يخسر ويا الفلويد صوديوم ايون الكترولايتس ويصير هايبوتنشن سيفير دياريا، خسرنا فلويد اند الكترولايت والفوميتنج، ممكن يصير هايبوتنشن. او كل هاي معيار هايبوناتريميا، الهايبوناتريميا تطلع عندنا كساين اند سيمتومز كهايبوتنشن. سكند اند ثيرد ديجري بيرنز، من يكون البودي سيرفيس اريا المتاثره اكثر من 30%، ايضا يصير بها فلويد اوزنج وياها الكترولايتس ويصير ايضا هايبوناتريميا وهايبوتنشن وياها. هاو تو تريت هايبوناتريميا؟ كلش سهله. المايلد كيسز مجرد ما ننطي شويه سالت وذ فود او سالت وذ بيفرج، ماي وملح، لبن وملح. لكن الاستابليش كونديشن هايبوتنشن قويه، تحتاج نورمال 7.9% صوديوم كلورايد، جلوكوز سلاين مثلا، هذا جلوكوز سلاين ينطونه دائما بالسان بيرن، يحتاج لانه يكون دائما بعيد عن الاكل وواقع فتره طويله، فينطوا مصدر غذاء وملح 5% دكستروز و 0.9% صوديوم كلورايد. ممكن ينطون رينجر لاكتيت سوليوشن اذا الكترولايت هوايه مخسوره، خاصه بالدياريا اللي بكالسيوم كلورايد صوديوم كلورايد بوتاسيوم كلورايد اند لاكتيت كمصدر انرجي للبرين. فمعظم الميجر الكترولايتس موجوده بالرينجر لاكتيت، هذا بالكيسات مال السيفير هايبوتنشن وفلويد اند الكترولايت لوس. اذا هذول الاي في فلويد فور كيسز اوف استابليش هايبوتنشن، والمايلد كيسز كافي لها مي وملح. الحاله المعاكسه للهايبوناتريميا هي الهايبرناتريميا، والساين والسيمبتومز مالتها راح تكون هي هايبرتنشن، قيس ضغط زايد، وهاي تصير بمعظمها بسبب باثولوجيكال كونديشن. مثلا مشكله بالرينين انجيوتنسين سيستم، الالدوستيرون ليفل راح يصير عالي ويصير بامبالانس، وهذا غالبا ما يصير بالفيوكروماسايتوما فيصعد الضغط وياه. رينال فيلير اند نفروتيك سيندروم، هنا لا يصير اكسسيف لوس اوف ووتر وذاوت لوس اوف مينرالز، يعني الجلوميرولار فلتريشن راح يصير عالي، هنا تنوكل الجلوميري البومان كبسول. ديهايدريشن اند ان اديكوات ووتر انتيك، ممكن يصير فد مشكله بالثيرست ميكانيزم وتصير بهاي الحاله. دايبيتس انسيبيداس راح يكون هذا سببه فد ستوب بالانتي دايريتك هرمون سكريشن ومن الهايبوثالاموس، فيزيد الووتر لوس وذاوت لوزنج الكترولات، فتصير بهالكيسات المرضيه. اذا بالهايبرناتريميا معظمها كيسات مرضيه يصير بها انكريز بالبلد وهايبرناتريميا. شلون اسوي تريتمنت للهايبرناتريميا؟ المايل كيسز هاي اللي سبب الثيرست، ووتر ريفرنشنج يعني مجرد زيد الووتر انتيك. اما الاستابليش هايبرتنشن او هايبرناتريميا لا، دايرتكس، يعني ان كيسز اوف رينال او اندل الدوستيرون رينين سيستم بروبلم، احتاج اخلص من الصوديوم الزايد، لازم انطي دايريتكس، لان الهايبرناتريميا راح تكون اسوسييتد وذ هايبرتنشن الموجود، وهذا سبب اعطاء الدايريتكس حتى اخلص من الصوديوم الزايد. الاليمنت الثاني الكاتيون الثاني هو البوتاسيوم ايون، هذا انترا سيلولار الكترولايت او انترا سيلولار كاتيون، تقريبا only 2% of the body potassium located in the plasma، 98% intracellular، 2% هو بالبلازما، وهذا ينطي ريفلكشن عود لحالة الهايبو والهايبر كاليميا، زيادة ونقص البوتاسيوم. ما راح ينطي صورة دقيقة بس ينطيك صورة معقولة. عادة على هالحكي الانتراسيلولار بوتاسيوم ايون داخل الخلية هو بالضبط 20 times greater than extracellular one اللي هي طلعت 2% وين؟ بالبادي فلويد او بالبلازما.
سبب هالديفرنس بالريشيو هو اكو بامبات موجوده على السيل ممبرين اسمها صوديوم بوتاسيوم بامب. هاي اكسشينج 3 صوديوم ايونز من الانترا سيلولار مقابل وشنو 1 بوتاسيوم ايون لل يدخل من الاكسترا سيلولار للانترا سيلولار. فالضخ الى الداخل عالي. عاده النورمال بوتاسيوم ليفل بالبلد هو 3.5 الى 5 ملي كوفلنتس، يعني حوالي كمعدل 4 ملي كوفلنت بير لتر. فمن راح يكون عندي الليفل بلو ذس 1 راح يكون نورمال ليفل، هذا نورمال ليفل. من يكون بلو ذس ليفل راح اقول عندي هايبوكاليميا اللي هو بوتاسيوم ليفل لوور ذان ذا نورمال فاليو ان ذا بلازما. واذا كان عندي اعلى من هالليفل يعني من 5.1 الى 6 راح اقول عندي مايلد، عندي هايبركاليميا. اذا فوق الخمسة راح يكون عندي هايبركاليميا من 5.1 الى 6 ملي كوفلنت بير لتر، هذا مايلد كيس. ريجوليشن اوف بوتاسيوم ايون ليفل، مو صوديوم ايون وانما المقصود ريجوليشن اوف بوتاسيوم ايون. ريجوليشن اوف بوتاسيوم ايون شلون راح يصير بالبادي؟ اول شيء هو مصادر الانتيك، الانتيك of the potassium from the food. غالبا البوتاسيوم ريتش فود هو البنانة اكثر شيء بيها، بوتيتوز ايضا بيها. لكن بالبيولوجيكال سيستم الميجر كنترول او ريجوليشن هو بالكدني. كدني ريسبونسبل فور ريجوليشن البوتاسيوم ليفل ان ذا بلاد. عاده يصير اكسكريشن حاله حال الصوديوم بالجلوميرول فلتريشن، بعدين يصير لري ابزوربشن حاله حال الصوديوم by the proximal convoluted tubule وايضا الكنترول مالته تحت الالدوستيرون. اكو ريجوليتر سيستم ثاني موجود بالبلازما او بالبلاد اللي هو صوديوم بوتاسيوم اكسشينج، صوديوم بوتاسيوم ايون اكسشينج. هذا يصير throughout the cell membrane of the RBCs. RBCs شو تسوي؟ تاخذ البوتاسيوم ايون وتطلع الصوديوم ايون to preserve the electrical balance. وهذا سبب آخر من decrease in the potassium level in the blood. هذا شوف عادة تدخل potassium to the inside of the RBC وتطلع بروتون مكانه. بحالة الهايبرغلايسيميا and low insulin level بحالة الديابيتس ميلايتس إش راح يصير؟ راح يصير cellular loss of potassium and يطلع البوتاسيوم خارج الخلية. شنو المانفستيشن، شنو الساينس اند سيمبتومز اوف هايبركاليميا او هايبوكاليميا؟ راح يصير اي سي جي ديستورشن، راح يصير اي سي جي ابنورماليتي. بالهايبوكاليميا يصير عندي تك براديكارديا بالتكيكارديا سوري، باعتبار هو مسؤول عن الريبولاريزيشن هايبربولاريزيشن. خلينا نشوف الكوزز اوف هايبركاليميا، يمتى يصعد البوتاسيوم ليفل مور ذان normal one. مثلا excessive administration of potassium بالخطأ، تعطي مصدر بوتاسيوم بدوز أكثر من اللازم IV. مثلا انطيت IV fluid ببوتاسيوم ايون مثل الرينجر سوليوشن، أو انطيت دوز من البوتاسيوم كلورايد سبليمنت تابلت أكثر من اللازم، راح يصير هايبركاليمي. هذا إذا خطأ مال drug administration. أكو pathological condition مثل renal disease، بعض الامبيرمنت رينال كونديشن، امبيرمنت ان يورين اكسكريشن راح يقلل لي البوتاسيوم ايون اكسكريشن فايضا يصعد. حاله الاسيدوسيس، بالاسيدوسيس ذا بروتون كومبيت وذ بوتاسيوم تو جيت باس انترا سيلولارلي. فاذا شفتوا بالار بي سي يطلع بروتون ويطبب بوتاسيوم، نفس الشيء بالسيل اوف ذا تيشو يطلع بروتون وتاخذ بوتاسيوم، واكو صوديوم بوتاسيوم بامب يطلع صوديوم وياخذ بوتاسيوم. فاذا زادت الاسيديتي يعني قل البي اتش اوف ذا بلاد بالاسيدوسيس ايش راح يصير؟ يطلع البوتاسيوم من الار بي سيز ومن التشو ويطب البروتون فيزيد الرينال اكسكريشن حتى يعدل. اذا اكو رينال امبيرمنت راح ما يصير اكسكريشن ويزيد الليفل مالته بالبلاد. Hyperosmolar plasma in case of diabetes. بالديابيتس راح يكون عندي جلوكوز بلازما ليفل عالي ويكون عنده، وهذا hyperosmolar solute، وبالتالي هالشيء يسوي pull the potassium ion and water from intracellular fluid وين؟ للextracellular fluid، ويصعد البوتاسيوم ليفل ويسوي لي hyperkalemia. طيب
How to treat hyperkalemia? إذا كانت مشكلة medication خطأ administration, stop or discontinue the medication that cause increase in the blood potassium level. أنطي IV administration من glucose زاد insulin بالdiabetes mellitus أكو hyperglycemia و low insulin level بس من تنطي glucose with insulin إيش راح يسوي؟ الانسولين يحتاج promote the introduction of glucose intracellularly حتى يسوي له metabolism. وعادة ال introduction of the glucose to the cell شي يحتاج potassium ion، فهذا راح يسوي movement promote the movement of potassium from the extracellular fluid back into the intracellular fluid، رجع للمخزن مالته، الخلايا تقدر تضم 20 ضعف وترجع للليفل الطبيعي. ممكن انطي intravenous calcium ion to protect the heart muscle from the effect of hyperkalemia، باعتبار hyperkalemia راح اسوي شنو tachycardia، فانا انطي calcium حتى يزيد contractility حتى يوافق يرجع السينكريزم بدون ما يخلق لك arrhythmia ويموت المريض. المثل الأخير اللي هو الكاتيون الأخير من الميجر الكترولايت هو الكالسيوم أيون، وهذا انتراسيلولار أيون، انتراسيلولار أيون، وهذا دايفيلنت مو مثل ذنك مونوفيلنت، يعني بلس تو شحنته. هذا اسينشال انتراسيلولار كاتيون وامبورتنت فور موست اوف ذا بايولوجيكال ايفنتس اكر ان ذا سيل، ماكو شيء يصير داخل الخليه اذا ما هو داخل. مش اي وظيفه تسويها مثلا هرمون سكريشن، نيورو ترانزميشن، ريليز اوف نيورو ترانزميتر، مسل كونتراكشن، شكو شيء سكندري ماسنجر، معظم الريسبترات، معظم الفيزيولوجيكال فانكشن هو داخل بيه. طيب اذا ات از فيري اسينشال اند امبورتنت ايون. بزياده الليفل مالته ابوف ذا نورمال ليفل راح نسمي شنو؟ hypercalcemia. hypercalcemia with decline of the calcium level below the normal level in the plasma شو نسميها؟ hypocalcemia. hypocalcemia بالhypocalcemia عادة يكون الليفل أقل من 4.5 4.5 ملي equivalent per liter، لأن الطبيعي ما تشقد 5.8 ملي equivalent per liter، النورمال هو 5.8، أقل من 4 less than 4.5 أنا عندي شنو؟ hypocalcemia. خلينا نشوف the causes of hypocalcemia. acute pancreatitis diarrhea باعتبار fluid and electrolyte loss، hypoparathyroidism لأن هذا الهرمون parathyroid هرمون هو المسؤول عن الكالسيوم ion absorption من الجي آي تي، lack or poor supply of vitamin D أيضا إلها دور مهم، كالسيتونين هنا هذه الفيتامين دي والكالسيتونين مال باراثايرويد هرمون امبورتنت فور ابزوربشن اوف كالسيوم من الدايت من الجي اي تي. بعض الدراجات ممكن تسبب هايبوكالسيميا اللي هي لونج تيرم ستيرويد ثيرابي، ستيرويد ثيرابي يسوي حتى بون ديزوربشن وتسوي هايبوكالسيميا فالجسم يعوض يقوم يفلش من العظم حتى هذا. زين هايبومغنيسيميا لان دائما المغنيسيوم والكالسيوم ينطرحن سوا ويمتصن سوا. اديسون ديزيز اللي هو هايبو ادرينال هايبو الدوستيرونيزم ايضا الالدوستيرون له دور. فمن يكون عندي بيشنت هنا الهايبوكالسيميا ممكن تكون اسمبتوماتيك وبعضها تكون سمبتوماتيك، تبين على كارديوفاسكولار ابنورماليتي، هايبوتنشن، cardiac contraction weakness تبين هالشكل abnormality بالECG. طيب ف patient with acute symptomatic hypocalcemia يعني calcium level lower than 7 milligram per deciliter، هذا يختلف عن ذاك، ذاك ملي equivalent per liter تحويله بها، هنا راح نشوف الالبومين ionized calcium level is lower than شقد شوف 0.8 millimol per liter، هذا لازم انطي اي في كالسيوم. والاي في كالسيوم وها عادة مصير بحالة الرينال فيلير، دائما عندهم نقص كالسيوم لانه يتلف الانزيم المسؤول عن تحويل الفيتامين 1 الفا اللي يسوي هيدروكسيليشن للفيتامين دي. هنا نعوض بكالسيوم جلوكونيت اي في، هذا اهم احسن سالت ينطى
ومنسات كالسيوم كلورايد بمشاكل، يعني الابره مالته من يصير باكسترافازيشن لان حامض يسوي تشو تراكشن، الكالسيوم كاربونيت يسوي رينال كالكولاي حصو كله، الكالسيوم جلوكونيت كلش عامل بريفيرد اوفر كالسيوم كلورايد بيكوز ات كوز ليس تشو نكروسيس وان اف ات اكسترافازيتد، واحسن من الكالسيوم كاربونيت اذا تنطى اورال او انجكتابل لانه ما تسوي رينال كالكولا زين، وموجوده على شكل اوبر اكزاز او على شكل امبولات بلاستيك هسه بالسوق 10 سي سي بها 500 ملي جرام كالسيوم جلوكون. هاي البلاستيك بعد اكثر عمليه، هاي الامبولات سترايل سوليوشن جاهز فور انجكشن، اكثر شيء نو يطونه سلو اي في انجكشن ونوباتي تشكونه وين المغذي ويخلوه ينزل على كيف حتى يسوي مشاكل. ها خلينا نشوف الكوزز مال الهايب مال الكيس المعاكسه اللي هي الهايبر كالسيميا. هسه الهايبو حكينا عنها زين، متى يصعد يسوي هايبر كالسيميا؟ معظمها باثولوجيكال كونديشن، عاده من يكون عندي اوفر اكتف باراثايرويد جلاند يسمونه هايبر باراثايرويدزم، يعني يزيد الكالسيتونين وجماعته. هاي يصير بسبب شنو؟ سمول نون كارسينيوس تيومر اون وان اور مور focus of the four parathyroid gland loops. ممكن يصير abnormal growth مثل الهايبرثايروديزم، ايضا يصير اوفر اكتيفيتي ويزيد الكالسيتونين ويبدي يزيد امتصاص الكالسيوم ويقلل طرحه فيصير هايبر كالسيمي. بعض انواع الكانسر مثل لانج كانسر وبريست كانسر تسبب انكريز ان ذا ريسك اوف هايبر كالسيميا، فدام الهايبر كالسيميا نخاف من عندها يعني ممكن تكون indication for cancer. وبعض الدراجات ايضا تسبب كالسيميا مثل الليثيوم كاربونيت. شلون اعالج الهايبر كالسيميا؟ عندي عدة علاجات، العلاج الاهم هن مجموعة البايفوسفونيت. هذه البايفوسفونيت عبارة عن adsorbent او chelating agent تسوي chelation للكالسيوم. هاي inhibit the osteoclastic bone resorption وافكتيف ان ذا تريتمنت اوف هايبر كالسيميا اذا صار اكو بعض حالات الكانسر وهذا تقوم تاكل بالعظم. هذه افكتيف ان ذا تريتمنت اوف هايبر كالسيميا ديو تو ا كونديشن كوز انكريز ان ذا بون ريزوربشن وخاصه المالجنسي ريليتد تو هايبر كالسيميا اللي حكينا عنها اللي هي البريست واللانج كارسينوم. عندي نوعين من البايفوسفونيت، عندنا اي في بايفوسفونيت وعندنا اورال بايفوسفونيت. الاي في عندنا نوع مركبين اللي هي باميدرونيت والايتادرونيت، هذه تنطى اي في، وعندنا الاورال ثيرابي للكيسات الاخف اللي هي ريزيدرونيت والندرونيت، هذه فور اورال ثيرابي كيسات الاخف، هذه يستخدموها للهايبر كالسيميا. هاي بسبب الهاي ليفل اوف فيتامين دي، الواحد ماخذ فيتامين دي فترة طويلة وبجرعة عالية وبدأ يصعد صار عنده هايبر كالسيميا، فممكن نعالجه لانها حالة بسيطة مو مثل كانسر بهذن الاورال وان. فهذه شورت تيرم ثيرابي. او مثلا واحد ماخذ ستيرويد بيلز مثل بريدنيزولون فترة طويلة وصار عنده هايبر كالسيميا ممكن نعالجه بهذن. النوع الثاني من التريتمنت هو الكالسيميميتكس. كالسيميميتكس هذه عبارة عن دراج ميمكس ذا كالسيوم سيركوليتنج ان ذا بلاد، فتنطي ديسيفنج للبايراثايرويد جلاند، تقشمر البايراثايرويد جلاند تقولها انه يا بتجرع الليفل ممتاز، فيخفض يسوي كنترول للاوفر اكتيف ثايرويد باراثايرويد جلاند اكتيفيتي وتخليها تخفض من السكريشن مالتها، وبالتالي ايش راح يصير؟ راح يصير استقرار بالليفل وبيبدي ينقص عدة الكالسيوم. الحل الثالث هو الاي في فلويد وذ دايريتكس. اذا كان عندك اكستريم هاي ليفل امرجنسي طاب الامرجنسي روم وقروا له هاي ليفل اوف كالسيوم بالتحاليل، هذه تعتبر ميديكال امرجنسي وصاير وياها اي سي جي اب نورماليتي وريكواير هوسبيتاليزيشن، فهذا راسا التريتمنت مالته يكون اي في فلويد وذ دايريتكس تو بروموت لورنج ذا كالسيوم ليفل. هذه عاده تكون نيدد من يكون عندي اكو هارت ريذم بروبلمز حتى نمنعها،
to prevent the damage in the nervous system. فرأسا IV fluid ما بي كالسيوم وينطون ويا دارتك حتى بسرعة يطرح الجسم ويتخلص من هاي السير الغير طبيعية ويرجعه للطبيعي. ويا الكالسيوم من الكاتيونك ايونز عندنا المغنيسيوم ايون. المغنيسيوم ايون مهم جدا، لكن المشكلة التركيز عليه عندنا بالميديكال كير قليل. هذا important for the safety و stability of the heart tissue rate. هذا stabilize the cardiac muscle and decrease the fibrillation threshold. يعني هذا هو اللي يحمي عضلة القلب، بس مع الأسف ما حد يشيكه. هسه بجديد بدأ يطلع له تحاليل. هذا مثل الكالسيوم intracellular cation و important for the ATPase enzyme function، خاصة صوديوم بوتاسيوم يعتبر جزء من الانرجي سورس اللي تغذيها. play important role in the relaxation of smooth muscles كل جسم. stabilize the cardiac muscle and decrease the fibrillation threshold. اذا مهمة. خلينا نشوف مصادر المغنيسيوم ايون. ممكن يجي من الدايت. احنا يوميا daily requires 360 ملي جرام، يعني في حوالي 15 ملي مول اوف مغنيسيوم. الكنترول مالته حاله حال كالسيوم باي كيدني، نفس الالدوستيرون سيستم شغال عليه. لو بلاد ليفل اوف مغنيسيوم، يعني لو ذان نورمال نسمي هايبو مغنيسيميا. هاير ليفل نسميها هايبر مغنيسيميا. عاده الهايبو مغنيسيميا تحصل من يكون السيرم مغنيسيوم كونسنتريشن اقل من 1.8 ملي جرام بير ديسليتر، يعني يطلع تقريبا 0.7 ملي مول بير لتر. اذا اريد اعالج الهايبو مغنيسيميا هنا راح نعطي المغنيسيوم سالت كاورال سبلمنتيشن اورال تابلت. اكو عندنا المغنيسيوم جلوكونيت والدوز مالته 500 تو 1000 ملي جرام بير اورال 3 تايمز ديلي، وننطيها for 3 to 4 days. هذه الأورال تريتمنت خاصة بالمايل كونديشن، مثلا بالأونست أوف دياريا وغيرها. لكن من يكون عندي هايبو مغنيسيميا قوية تحتاج بارنترال أدمينستريشن. من يكون عندهم سيفير أن سيمتوماتيك هايبو مغنيسيميا وكانت توليريت ذا أورال دراج، ما يقدر ننطي أورالي، رأسا نعطي البارنترال مغنيسيوم جلوكوني. الحالة أو الكيس المعاكسة للهايبومغنيسيميا هي الهايبر مغنيسيميا، عكس هذي نقص نعالج هنا نعطي سبلمنت، هنا أكو زيادة. أهم كوز للهايبر مغنيسيميا هو رينال فيلير، وهذه عادة تحصل بالإند ستيج أوف رينال فيلير بآخر مراحل، مسقطة الكلية وجاي يغسل بريتون ويغسل دياليسيس ويغسل دم، يعني يحتاج زرع مسقطة الكلى. فممكن تصير الهايبومغنيسيميا او ما حتى المايلد هايبومغنيسيميا لتفه الاسباب، مثلا ممكن باي انجستشن اوف مغنيسيوم كونتيننج انتي اسيد او كاثارتك. هذه ممكن تقلب الدنيا، راسا تسوي اكساسربيشن للكونديشن، فلان منتهيه كليته ما تقدر تطرح المغنيسيوم. فالبيشنت ذات اندرجو ريجولار دياليسيز لازم يشيك المغنيسيوم ليفل مباشرة، لأنه معظم المغنيسيوم راح يجي من الدياليزيت سوليوشن، يجي من محلول الغسل بها مغنيسيوم. إذا بحالة الرينال امبيرمنت أخاف من الأنتي أسيد اللي تحتوي على المغنيسيوم، لأنه ممكن يسبب هايبر مغنيسيميا. Other causes مثلا excessive intake of magnesium source, lithium therapy for hypothyroidism, Addison disease, familial hypocalciuric hypercalcemia, milk alkali syndrome, depression. ها أسباب من أسباب الهايبر مغنيسيميا. بس أهمها هو renal impairment. How to treat hypermagnesemia؟ أفضل treatment أنه نزيد الرينال اكسكريشن اوف مغنيسيوم. ممكن ننطي اي في دايريتكس بحالة النورمال رينال فانكشن، لكن اذا عنده رينال امبيرمنت وباند ستيج هنا انا ما بيها مجال. اذا كدني فانكشن از امبيرد لازم اروح للدياليسيز. اذا طلعت عندي سيمتوماتيك كيسز اوف هايبر مغنيسيميا
وانا عندي اند ستيج اوف رينال امبيرمنت، لا والله بعد ما بها مجال، لازم يروح للدياليسيس. ماذا عن الكلورايد ايون؟ الكلورايد ايون هذا اول النيجاتيفلي تشارج ايون. احنا عندنا اثنين مهمات، الكلورايد والبايكارب. البايكارب ممكن اهميته اكثر حتى من الكلورايد ايون، لان الكلورايد يبين ويا الصوديوم ويا البوتاسيوم. اذا عوضت صوديوم راح تعوضه بكلورايد سالت، واذا عوضت بوتاسيوم راح تعوضه بكلورايد سالت. تقريبا هو اخوهن ونفس الحركه يتحرك ونفس الكنترول، لكن نيجاتيف تشارج. هو الميجر اكسترا سيلولار الكترولايت، نيجاتيف تشارج الكترولايت ويا الصوديوم، عاده ترافلز برايمرلي بالصوديوم اند بالهيموستاسيس مالته كله وذ ووتر، وهيلبس تو جنريت ذا اوزموتيك بريشر اوف ذا بودي. وله فائده ثانيه انه له رول بالبرودكشن اوف ذا ستمك هيدروكلورايد. ستمك هيدروكلوريك اسيد يحتاج الكلورايد هذا اللي هو يعتبر كي دايجستيف اسيد، فبس بهذا يختلف عن الصوديوم. اذا الاسيد بيس بالانس مهم، الكلورايد ايون داخل به كعامل مهم، وايضا هذا رول ان بارسيتيشن اوف ذا اكشن بوتنشال باعتباره يتحرك مع الصوديوم. النورمال ليفل اوف ذا كلورايد هو 100 to 110 مل اكويفلنت بير لتر. زين خلينا نشوف شلون يصير الريجوليشن. الميجر ريجوليشن مالته حاله حال الصوديوم هو باي ذا كيدني، وايضا مبني على الالدوستيرون رينين انجيوتنسين سيستم. الكلورايد اكسكريتد مثل الصوديوم باي جلوميرولار فلتريشن ري ابزوربد من بروكسيمال كونفوليوتد تيوبول وذ ذا صوديوم. فاي ديفيشنسي بواحد من عندهم راح يسبب ديفيشنسي بالثاني، لانه الري ابزوربشن للثاني ما راح يحصل. من راح يزيد الكلورايد ليفل ابف ذا نورمال ليفل راح نسميها هايبر كلوريميا، وايل ديكلاين ان ذا كلورايد ليفل بيلو ذا نورمال وان نسمي هايبو كلوريميا. اذا زياده اعلى من النورمال ليفل ان ذا بلاد هايبر كلوريميا، اند ديكلاين بيلو ذا نورمال ليفل نسمي هايبو كلوريميا. طيب خلينا نشوف الكوزز اوف هايبوكلوريميا اللي هي النقصان. بالميتابوليك الكالوسيس زيد البايكارب ليفل ممكن يصير، شنو؟ لان راح يصير ري ابزوربشن للبايكارب على حساب الكلورايد. ذي كومبيت اون ذا سيم ترانسبورتر بالبروكسيمال كونفوليوت تيوب. لوس اوف بودي فلويد يعني فلويد اند الكترولايت لوس بالدياريا بالفوميتنج حال حال بقيه الالكترولايت. Loss of gastric HCl, salt losing due to renal disease مثلا هاي من يصير كدني تقوم تعبر كل شيء بالرينال فالير. شلون اعالج الهايبوكلوريميا؟ اذا عندي سيفير هايبوتنشن هي ويا الصوديوم حالة الشوك او سيفير هايبوتنشن، رأسا ننطي ايزوتونيك ايف فلود عادة نورمال سلاين لانه هو ناقص ويا الصوديوم. بالحالات المايلد راح انطي اورال صوديوم كلورايد. الحاله المعاكسه للهايبوكلوريميا هي الهايبركلوريميا. هايبركلوريميا زياده بالكلورايد ليفل، يعني اكو زياده وياها بالصوديوم باعتبار انها تحركن سوا. هاي سببها شنو؟ لوس اوف بودي فلويد باي دي هايدريشن، مثلا اكسسيف سويتنج دياريا اند فوميتنج تسبب لوس اوف بس فلويد. High level of blood sodium باعتبار الصوديوم مياه كلورايد. وبالكيدني failure and disorder من يصير loss of fluid without electrolyte. شلون اعالج الهايبركلوريميا؟ عندي ثلاث خطوط. المايلد كونديشن هي low sodium and chloride diet باعتبار الهايبركلوريميا تصير ويا الهايبرناتريميا. هاي بالمايلد كونديشن اسوي diet restriction للصوديوم and chloride. بالسيفير كونديشن او الاستابليش كونديشن ايش راح اسوي؟ ممكن اعطي صوديوم بايكارب، ممكن انطي صوديوم بايكارب اي في انفيوجن، اصعد البايكاربونات ليفل بالبلاد. فايش راح يصير؟ يصير كومبيت على الري ابزوربشن ترانسبورتر بالبروكسيمال كونفوليوت تيوبيول، فيزيد الاكسكريشن اوف كلورايد ايون باعتبار راح
الباي كارب هو اللي يصير له ري ابزوربشن، فمن نعطي باي كارب يصير الكلوسيس يزيد الاكسكريشن اوف بوتاسيوم، لان ما راح يصير له ري ابزوربشن، راح يطبب مكانه باي كارب من اليورين يرجع. ممكن انطي لاكتيتد رينجر سوليوشن، ليش؟ لانه بالليفر راح يصير ميتابوليزم لللاكتيت ويحوله الى باي كارب، والباي كارب ايضا ينطرح باليورين وكمبيت وذ ذا كلورايد اون ذا ري ابزوربشن سايت من بروكسيمال كونفوليوت تيوبول، فينوخذ الباي كارب وينطرح الكلورايد واليورين، وبهالشكل اخلص من مشكله الهايبر كلوريميا. هذا الرينجر سوليوشن نفضله من يكون عندي هايبر كلوريميا وياها اسيدوسيس، فمن انطي او مثلا الصوديوم بيكربونات نفسه من عندي مشكله اسيدوسيس هم اعادل الاسيدوسيس. ثانك يو فيري ماتش فور ليسن.